منی چہ آبدان گار بیت۔ دروت ءُ دراہ بات ئے۔ تو چون ئے؟ من وت نزاناں باریں من وش آں یا کہ وش نیاں، بلے من ہمے امیت ءَ داراں کہ تو الم وش بئے، پرچا کہ من ہردے ہدا ءِ ترانگ ءَ کپاں گڑا تئی سلامتی ءِ دعا ءَ الم لوٹاں۔ امیت کناں کہ تو وش بئے۔ منا بہ بکش کہ من وتی وہد ءِ سرا داں دیراں اوشتات کت نہ کت۔ من انگت ءَ یاد ایں، جوانی ءَ، وہد ءَ، بیگاہ ءَ، وتی زلپانی ساہگ ءَ ءُ دشت ءَ۔ من انگت یاد ایں کہ ہما روچ ءَ تو زہر کتگ ءُ کلوہ دیم داتگ ءَ کہ منی نام ءَ مرچیگ ءَ رند مگر ءُ من ءَ یات ہم مکن۔ گڑا من سک باز پریشان بیتاں ءُ گریت ءُ ترا گوں ہم ہمے وعدہ کو کہ من مرچیگ ءَ رند تئی نام ءَ نہ گراں ءُ ترا یات ہم نہ کناں، بلے اے دل ءَ کئے سرپد کن؟ بلے میار تئی وتیگ ایں۔ تو اگاں آ روچی ہما کاگد ءِ ہمراہی ءَ شیشگے زر دیم بداتیں ءُ گڈسرا ہمے نبشتہ بکتیں کہ اگاں روچے تئی دل ءَ لوٹت کہ منی نام ءَ بگرے ءُ وعدہ ءَ بپروشے، گڑا اے زہراں بور۔ اگاں آ روچی تو منا اے اجازت بداتیں، گڑا مرچی من تئی گوما کتگیں وعدہ نہ پروشتگ ءَ۔ تو زانے من انگہ چیا زندگاں؟ مرگ ہمک روچ کئے منی دروازگ ءَ ٹکی ءُ منی ارواہ ءَ لوٹی۔ من آئی ءَ ہر روچ مکن کنگایاں کہ بیت کن مرچی نہ باندا تئی کلوہے بئے کہ من مزاک کتا۔ بیت کن تو مرچی نہ باندا یکے ءِ گوما کلوہ بکنے کہ منی گنوکا بگو چھٹی باں، الم مئے چارگا بیا۔ بلے نی من داں کدین ءَ مرگ ءَ داشت کناں؟ آ روچے نہ روچے الم منی ارواہ ءَ گوں وت بارت۔ گڑا اے ہالیگیں کنٹ تئی نام ءِ گرگ وتی جاگہ ءَ ترا یات ہم کت نہ کن۔ نی بیا، زہری بس ایں۔ نی بیا کہ من روچ پہ روچ زندگی ءِ کنڈ ءَ کپاناں۔ نی من آ مردم نہ آں کہ من ترا چہ دیر ءَ دیستہ ءُ پجاہ آورتہ۔ نی منی چمانی رژنائی، منی پادانی طاقت، منی رنگ، منی آواز درست بدل بیتگاں۔ اصل ءَ ترا گپے بگوشاں، من نزانتگ کہ تو ہم مسکرا زانئے۔ من نزانتگ تو ہم زانئے کہ یک مردمی ءِ واب ءَ مردم چون پچ گی۔ خیر، ترا باریں یات بی نہ بی، من مرچی ہما روچ ءِ ترانگ ءَ کپتاں کہ من ترا اولی رندا دیستگ ءَ۔ گندے ترا سیاہیں گد گورایا ءُ تو چہ گراؤنڈ ءَ گوزان ءُ وانگجاہ ءَ روان اتئے۔ من اے وہدی عیدگاہ ءِ دپا گوں سنگتاں نشتگ اتاں کہ من ترا دیست۔ آ روچی ما دوئیں چٹ درآمد اتیں گندے۔ دریگتی مرچی من انچو بیتیں گڑا بلکیں بیت کن ما اے حالت ءَ نہ بوتگ اتاں۔ اگاں مرچی ہما روچ بیتیں ورنائی ءِ، من تئی دیم ءَ اتکگ اتاں ءُ ترا بگوشتیں کہ ہرچی کنئے بکن، بلے منی واب ءَ مبر۔ اے کوہنیں کسہ آں، نی اشانی لبزاں تند بستہ۔ من گوں تو نوکیں کسہے کاراں۔ مہروان، مردم انچو گوشاں کہ اگاں جتائی بہ بی، حال ءُ احوال مہ بی، گڑا کم کم ءَ مردم گستا بوان کن۔ بلے تو گپے زانے، منی گوں تئی نیام ءَ چو نہ ایں۔ منی تئی جتائی ءَ ہمینچو گیشتر روچ گوزان ایں، گوش زاناں گیشتر من گوں ترا نزیک بواناں۔ پیسرا انگہ اگاں من تئی عکس چارتاں، یک مردمی دپا تئی نام اشکتاں، من تئی ترانگاں کپتگاں۔ بلے مرچی تو منا کمے ہم موہ دئیگا نہ ئے کہ من دگری ءِ بابت ءَ بجیڑاں۔ ہر وہدی کہ من تہنا باں، تو منی دیما کائے۔ مہروان، من ترا حال دیگ لوٹاں کہ مرچاں تئی گنوک ءِ مید ہم اسپیت بوگایاں۔ زی من ءَ سنگتی ءَ گوشت کہ کسانیں عمر ءَ میدانی اسپیت بوگ ءِ سبب ہمے بی کہ مردم کسی ءِ بابت ءَ باز پکر بجاں ءُ بجیڑی۔ تو کئی بابت ءَ جیڑتا وتی مید اسپیت کتگاں؟ آئی ءِ ہمے گپ ءَ من ءَ تئی ترانگاں پرینت ءُ من وتی شوہاز کنگ بندات کو۔ من ءَ دیر ءَ کہ من وتا تئی بچکنداں، گپاں ءُ تئی یاتانی تہا وت ءَ بیگواہ کتگ ءَ۔ مرچی بازیں شوہاز کنگ ءَ پد ہم من بے سوب بیتاں ءُ وتا درگیتک نہ کو۔ من ترا گڈسرا یک جستے کناں ءُ پدا اے نمدی ءَ پیچاں کہ ترا ہما روچ یات کن، بیگاہ ءِ کوش ءِ ساہگ ءَ من تو نندوک اتیں۔ تو منارا جست کو کہ اگاں وہد ترا منی جوڑ کنگ ءِ موہ ءَ بدات، تو من چی یے کنے؟ من کسانیں کندگے جت ءُ گوشت کہ ساری ءَ تو بگو، لیڈیز فرسٹ۔ تو گوں ہمے گپ ءَ کندت ءُ پسو دات کہ تو نہ بئے، تئی شری دروگے۔ پدا تو گو، اگاں منا وہد ءَ تئی جوڑ کنگ ءِ موہ دات، گڑا من ترا وابے کناں۔ ہر شپ چمانی بند کنگا گوں تو منی دیما کائے۔ من کندت و گوشت کہ واہ بھئی، منی انچو عزت۔ تو گو نی باریں، نی مردین باریگ ء، تو بگو باریں۔ من تئی چمانی تہا چارت و گوشت کہ من ترا ڈولداریں چابیدانے کناں و مدام ترا وتی کیسگا کناں و وھدے سپری ء درکپاں الم ترا براں گوں۔ تو بچکندت و گو گڑا نی بیا یپارگی ہمے چابیدان ء و واب ء شہ یکجاہ کنیں، بلے دانکہ زندگاں ہور و ہمراہ باں۔ ما ہردکاں کندے وتی مہر ء داد بکشات۔ اے روچاں بال کو گندے۔ مہروان، آ روچی من بزانتیں کہ مئے گوں تئی مہر ء نیام ء ذات، زریات و مطلب ء نامیں کوہ کئے، گڑا من ترا اولی روچ ء نہ چارتگ ات۔ بلے زاناں اے درد و آگہی منی نصیب ء اتاں۔ او مہروان، من بزانتیں کہ آ روچی واب بے ہیال کنگ بی، من بزانتیں کہ واب پاشک بی، گڑا الم من ترا گوشتگا کہ منا وابے مکن۔ مہروان، بیا مرچی پدا تو منی تہا وتا، من تئی یاتانی اندرا ترا شوہاز کناں۔ تو کجا ئے؟ من ترا چابیدانے جوڑ کتگا، تو باریں کجا شتے؟ تو چو کنت ہما واب ء جمبری ء، تو چوکاں ہما واب ء جمبری ء ہمراہی ء گون کن کہ من چابیدان ء شوہاز کنگ ء شوہاز کنان ء۔ من باریں چابیدان کجا دور دات۔ مہروان، تو زانئے من ترا چیا شوہاز کنگ لوٹاں؟ چیا کہ تو گوں بچکنداں من ء نامے بکشاتہ۔ اے بازار ء مردم من ء تئی بچکندانی وجہ ء زاناں۔ من ترا رازی گپے بگوشاں، منی شاعر بوگ ء تئی وتی بچکندانی مزنیں دستے مان انت۔ اگاں تئی بچکند مہ بوتیناں، بیت کن من انچو تاک رنگین نہ کتگ ات۔ سلامت بات ئے۔ گڈسرا من انچو گوشاں کہ تو ہردے کہ گوں آہاں ہمراہی ء دم برئے و تو پشت و دیماں چارئے، ترا ہچ کار دست نہ کپی کہ تو بکنی ئے، گڑا الم بیا منی کرا، من تو یکجاہ بیں و ہمے چابیدان ء شوہازیں۔ تو بلکیں پکرا بئے کہ مرچی من چون تئی ترانگ ء کپتگاں، گڑا من ترا حال دیاں کہ مرچی من گپار داد ء موٹر سائیکل ء چابی دیست، آئی ء ہم چابیدان شوقینی ء۔ گڑا ما ہمے چابیدان دیست و گوشت کہ اڑے منا ہم چابیدانے بیتا، بلے منی چابیدان گار بیت۔ تئی وتی کسانیں گنوک۔ سلامت بات ئے۔